السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنگت اے میرا طالب علم بیٹھے این بیچارے دا عین ٹھیک کرنی تھی پیا قاعدہ پڑھتا پہ تو کچھ جڑے پہلے میں ویڈیو بڑھائی ہوں جڑے نواں آیا آئی تو الحمدللہ تختی نمبر 4 پڑھتا ہوتے اے بیچارہ اتنی محنت کریں دے تھوڑا دماغ دا یعنی بھولا سالا بھی ہے تو این کو عین سنو عین ٹھیک کرنی تھی پیا چھوٹے دا جی عین ڈبل آ عین دے ای عین پیش او آ ای او اے اصل کریں دے عین کو کریں دے عین کریں دے عین لفظ اصل ہے عین عین زبر ع عین زیر عی عین پیش عو عی عو ایک زور لاتے کہتے ہیں عین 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 میں ٹھیک کروا دے تھک گیا میں تو اللہ خیر کرے سی یہ واسطے دعائی کرے سو تو بیچارے محنت بہت کریں دے تو لازم دعا کرے سو